سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار ھي تڪرار. ڇو جو مير سان مٺي ڪرڻ جو ارادو ته ڪونهي نه؟ نه سرڪار، مڙئي ادي جي دل رکائڻ لاء مون مٺي جي ڳالهه ڪئي، باقي ائين مان هرگز ڪونه ڪندس. ته پوء مون کي پڪ ڏيارڻ جي لاء تون اڄ رات هن مير کي رت ۾ ڳاڙهو ڪري ڇڏ، پوء مون کي پڪ ٿيندي ته تون زبان ۽ واعدي جو پڪو آهين. ۽ جيڪڏهن توهان پاڻ ۾ وڙهندا رهندؤ ته ان جو فائدو نواب خان کي پوندو. توکي ڪنهن چيو آهي ته نواب خان کي بخش ڪنداسين؟ قطعي ڪونه بخش ڪنداسينس. نواب خان جا سڀ رستا واٽون بند ڪري ڇڏينداسين. انتظار صرف آهي ته موسيٰ جي ٻاهر اچڻ جو. جنهن ڏينهن به موسيٰ ٻاهر آيو، انهي ڏينهن ڏسجانء ته نواب خان پيو هوندي پٽ تي. مير، تو ڇا سمجهيو ته مان توکي بخش ڪندس؟ مير، اهو هڪڙو ننڍڙو نمونو هيو. ٻيهر جيڪڏهن تو پلاند جو سوچيو نه ته هاشو، هاشو توهان سڀن جي هتي موت بڻجي آيو آهي، موت! اهو نه وسارجانء ته مان توکي بخش ڪري ڇڏيندس. کڻي جو مان اڪيلو ٿي ويو آهيان. ڇڏيندس ئي ڪونه. ڇو ته مير جو موچڙو گوليء کان وڌيڪ گهاء ڏيندو آهي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.